انسان ء گم و گیگ چارگی کہ گڑا کجام شرترے۔ نماز تہا، اے نفل نمازانی متعلقہ سفر تہا کجام شرترے کہ مردم اشاں بوانی یا موانیتش۔ وجہ اگہ مردم صحیح سلامتیں، تندرستیں، وتی کلیں اختیار وتی دستایاں، اشتاپے ہم نہیں و دگہ ڈاہے و بیمے ہم گونی نہیں، گڑا ظاہر ہے کہ اشانی وانگ وشتر، شرتر، پر ای توشگی۔ بلے اگر ہنچیں صورتی کہ مردم ہمراہ اشتاپاں، راہ دوریں، مردم لہتے پٹ و نرنڈایاں کہ دیر بوت و دیر بوت، گڑا چشیں وقتاں بہتر ہمشیں کہ نفلاں بلیت و ہمو فرضاں بوانیت و برو۔ و ہمیں مثال۔ باب الجمع في السفر بين المغرب والعشاء۔ اے دوئیں نمازانی جمع کنگ، یعنی آیان یکیں وقت تہا یکیں جاگہ وانگ۔ بقول عرف عام گوں یک اذانے و دو اقامت۔ اے موضوع ہم ہستیں۔ و ادا سیدنا ابن عمر رضی اللہ عنہ غالباً راوی، قال: كان النبي صلى الله عليه وسلم يجمع بين المغرب والعشاء إذا جد به السير۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک مشقتیں سفری تہا بوتیں، اشتاپیں سفری تہا بوتیں، گڑا مغرب و عشاء نمازی ہور ونت۔ بلے اے گپ نہ کہ بحالت مجبوری، بس یک حکم رعایتی کہ اللہ نصیب کرتو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ آئی استفادہ کو۔ و حکم ہم، البتہ فقہ حنفی تہا اشی کمی تشریح و تعبیر دگہ پیمیں کہ آئی پدا ما فقہی معاملات ہاں۔ اگر کسی را گیش یک وضاحتی درکار بو، گڑا وتی نزیکیں پیش امام و کسی ء کرا بروت، انشاءاللہ مسئلہ حل۔ ابن عباس رضی اللہ عنہ روایت ہیں، كان رسول الله صلى الله عليه وسلم يجمع بين صلاة الظهر والعصر إذا كان على ظهر سير ويجمع بين المغرب والعشاء۔ اے روایت تہا چاریں نمازانی گپ ثابت بیت۔ ابن عباس رضی اللہ عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ سفر ببوتیں، اذا كان على ظهر سير، معنی سفر تہا ببوتیں، یک فہم سفر جاری ببوتیں، دیر دراجیں سفری ببوتیں، گڑا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہیل و مبارکیں عادت ہمشت کہ یجمع بین صلاة الظہر والعصر، روچے نمازانی تہا اے دوئیں نمازانی درمیانہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیگہ فرقی وقتی نشت و ظہر و عصر یک جا ونتاں، پدا مغرب و عشاء یک جا ونتاں۔ على ظهر سير، سفر حالت بوتنا۔ ويجمع بين المغرب والعشاء، و ہمیں پیما مغرب و عشاء را ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم جمع ونت۔ اللہ اکبر۔ انس بن مالک رضی اللہ عنہ قال: كان النبي صلى الله عليه وسلم يجمع بين صلاة المغرب والعشاء في السفر۔ سفر حالت تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں معمول ہمشت کہ مغرب و عشاء ہم ہور وانت۔ اے بحث و گپ پتہ، اے باب و چندی انشاءاللہ گپ پہ دیمتر دیوان پشت گیجیں۔